Donc, lancer l'enregistrement. Alors, bismillah, donc voilà que nous avons bien sûr donc, les mémoires. Et donc, je n'ai pas ça, les faits, bien sûr, les mémoires. Donc, il y a les deux types de barres de mémoire. Nous avons bien sûr barres de mémoire les plus anciennes. Nous avons format SIM. Voilà, format SIM. Les catégories Single Inline Memory Module. Voilà, je n'avais en effet deux types. Qui bien sûr mémoire SIM à 30 connecteurs, les gna 24 consoles. OK. Ou Tania, il y a format DIM, il y a format SIM toujours, il y a 72 connecteurs. Déjà, voilà, donc, gna chfna bien sûr, wahda sghira, gna, voilà, il y a, gna sghira. Au format Tania, du Kneshna, voilà, il y a format SIM 72 connecteurs, il y a des. Voilà, donc il y a des qui m'a dit qu'il y a des faces ouahed, mais c'est pas les mémoires. Batchna, bien sûr, format Tania, il y a format DIM, voilà, donc il m'a dit format SIM, là, le farc binetum, ou un format SIM, c'est ok, par rapport au format DIM, vous voyez. Donc, on a format DIM, bien sûr, qu'on a lié Dial Inline Memory Module, lié à l'abréviation Dial. OK, on a les ordinateurs, soit de bureau ou là, les PC portables. Donc, on a les ordinateurs de bureau qui sont connectés, OK, qui ont 32 connecteurs, qui ont 32 bits, ou qui ont 64 bits. OK, on a format lié qui sont connectés, qui sont SO. SODIM, yani, c'est Small Outline DIM, la Dial Inline Memory Module, had format lié spécifique à la chasse, bien sûr, les PC portables, pour les PC portables. OK, ou knashna, bien sûr, yani, le format Delta, lié les barres de mémoire, format RIM, l'igna katani, Rambus Inline Memory Module, bien sûr, had le format. Qui gère l'information dans 64 bits. OK. Il y a 184 broches par rapport au DIM, il y a 144 broches. Mais le format RIM, il y a 184 broches. Les broches qui sont là, voilà, si vous voulez, les connecteurs de la barre de mémoire. Voilà, donc, l'avantage de la DRIM, c'est qu'il y a un film thermique yani, qui permet l'évacuation de l'excès de la chaleur. Voilà, donc, la DRIM, il y a un format sera, yani, spécifique pour les PC portables, c'est un SO-RIM, donc, il y a un format SO, qui est un format qui est un PC portable. Le SO, c'est l'abréviation de Small Outline. Voilà RIM qui m'a donné l'abréviation de Rambus Inline Memory Module. Voilà donc on a de SORIM qui a bien sûr 160 broches. Voilà donc qui m'a dit comme les deux types de barres de mémoire qui est معروفه بزاف اللي كنخدموا بها بزاف هي الفورمات DIM. هاد DIM كما قلت لكم كاينه فيها جوج انواع كاين SDRAM وكاين DDRAM. OK. Donc, on a qui m'a chauffé, il y a bzaf ديال لي تيب DRAM, PM. OK, donc on a m'a dit je n'ai pas détaillé les comment chi كامل, donc on a عطيتكم des informations. Donc on a اللي تعقلوا لي عليه هو لي فورما اللي كاينين. بغيتو تقراو بليز دو ديتاي, يعني تعرفوا كاع لي فورم اللي كاينين, انا حطيت لكم بيان سي وانا في الكور توت لي فورم اللي كاينين. دونك كاين DRAM FPM, OK, يعني pour la pagination. OK, on a bien sûr DRAM IDO. OK. Donc هادو كلهم تيدخلوا في النطاق ديال لي دي DRAM. OK, bien sûr, on a SDRAM. OK, magna SDRAM, yani c'est synchronous DRAM. Donc, bien sûr, il fait partie de la format DDRAM, de la format DIM, pardon, de la format DIM, Dial Inline Memory Module. Voilà, donc, quand on regarde des formes, alors, on va détailler un camlin. OK, je vais vous montrer comme le cours. Mais on a l'essentiel, on a DDR3S. SDRAM, bien que vous avez vu que vous avez vu les trois formats de barres de mémoire, le SIM, DIM et RIM, vous avez vu le différence entre les trois
فورما. اما باش ممكن نشوفوا كاع لي كاتيجوري ديال الفاريت ميموار اللي كاينين في لو مارشي، يعني غير خصنا بزاف ديال الوقت. انا حاولت هنا نختصر لكم غير باش تعرفوا شنو الفرق بيناتهم، اللي تسمعوا دي دي ار 3 دي دي ار 4 دي دي ار 2 شنو الفرق بيناتهم. مي بيان سي هما كيبقاو في النطاق ديال نفس الفورما اللي هي كما قلنا فورما ديم. وهنا عندكم واحد الطابلو ريكابيتيلاتيف، هذا لو طابلو بيان سي ايل فو دوني la correspondance entre la fréquence réelle de la mémoire liée au FSB, ou le FSB bien sûr ou le bis qui est relié à la mémoire au microprocesseur de la carte mère, et le coefficient bien sûr de la mémoire et celle de la fréquence de l'entrée et sortie. OK, يعني شحال غادي يكون في الدي بي ديال هذيك لا ميموار، شحال خصك ديال الدي بي ديال لا ميموار. دونك مثلا انا ناخذ ان اكزامبل، هو توت ان طابلو دونك ممكن تشوفوا فيه كاع لي كاتيجوري اللي كاينين هنا. مثلا الا خدينا مثلا دي دي ار، دي دي ار 200، دونك دي دي ار 200 هنا لابيلاسيون ديالها هي كنسميوها بي سي 1600. لا فريكونس ديال لونتري سورتي باش تخدم هنا 100 ميجا هرتز، ولا فريكونس ريال هي 100 ميجا هرتز. دي بي ديالها يعني شحال كيمكن تانفوي ديال لي دوني ظرف ثانيه، يمكن تنفوي 1.6 جيجا اوكتي بار سكوند، جيجا اوكتي بار سكوند. اوكي الا خدينا مثلا دي دي ار 266 الوغ لابيلاسيون ديالها التسميه ديالها اللي غتلقاو مكتوبه، لان بيان سيغ هنا راه كتلقاو ملي كتشريو نتوما الباريت ميموار، يعني باش نشرح لكم راه الباريت ميموار كتلقاو فيها واحد لي تيكات كما كتشوفوا هنا. هاد لي تيكات راه كتلقاو يعني هاد لي زانفورماسيون اللي تندويو عليهم دابا، يعني ملي كتشري الباريت ميموار كتقلب انت على هذاك لي تيكات. اوكي فوي دونك كتلقاو دي زانفورماسيون يعني على يعني على الباريت ميموار. ما بين هاد لي زانفورماسيون هادشي تنقولوا يعني الدي بي ديالها شحال، لا فريكونس غيال باش كتخدم اكسيتيرا. دونك لان بيان سيغ باريت ميموار، انت ملي كتبغي تركب واحد الباريت ميموار تزيدها في الاورديناتور ديالك، ما يمكنش تمشي تشري اي باريت ميموار تقدر تخدم لك. اذا كتشوف انت في لاكارت مير ديالك واش عندك اس دي رام او دي دي رام. اوكي اذا كما قلت لكم في اخر في الفيديو الاخر كاع، يعني فاش تقطع لينا كاع فاش كملنا وتقطع لينا ما كملش الجمله، كما قلت لكم في هذا الباريت ميموار كتلاحظوا بان كاينين جوج ديال لي ترو، يعني سي فولي او اللي سميناهم لي دي ترومبور اللي تيكونوا لتحت في الباريت ميموار. دونك كاين اللي تيكون عندها جوج، اوكي هذه كنسميوها اس دي رام، وكاينه اللي كتكون عندها غير وحده الوسط، غير حفره وحده الوسط، ما كيكونوش عندها جوجات، كتسمى كما قلنا دي دي رام دوبل داتا. دونك دي دي رام ولا اس دي رام. اذا انت بيان سور ضروري ترد بال لاكارت مير اللي عندك واش عندك تا اس دي رام ولا دي دي رام. دونك كما كتشوفوا هنا مثلا الا شديت هاد لاكارت مير غنقول لكم اشنا هي اشمن باريت ميموار غتخدم هنا، واش اس دي رام ولا دي دي رام. يعني كيبان لكم بان بلاصه ديال الحفره كاينه غير وحده هنا الوسط، بمعنى ما كاينينش جوجات. اذا هذه اللي فيها جوجات ما غاديش تخدم ليا هنا وي. دونك غادي نخصني هاد لاكارت مير نشري ليها دونك دي دي رام ماشي اس دي رام. وكاينين دي كارت مير وحدين اخرين في دوطخ بي سي اللي كيخدم ليهم مثلا اس دي رام، يعني تيكونوا فيهم جوج ديال لي دي ترومبور جوج حفرات. وكاين لي كارت مير اللي كتقدر تلقى فيهم يعني الكونيكتور ديال باريت ميموار اللي هو سبيسيفيك بوغ لو اس دي رام اي بوغ لو دي دي رام، دونك لي دو ان ميم طون. اوكي voilà donc bien sûr هاد التابلو يعني ممكن تشوفوا يعني كاع لي كاتيجوري اللي كاينين في لو مارشي بالنسبه لهاد لي تيب دو باريت ميموار. وكتلاحظوا فوالا كل وحده كل ميموار شنو التسميه ديالها في لو مارشي، شنو كتسمى، وشحال لا فريكونس ديال لونتري سورتي عندها في الميجا هرتز، ولا فريكونس غيال ديالها باش كتخدم فوالا، وشحال كتعطينا في الدي بي، يعني شحال تمكن تخدم في الدي بي، يعني شحال كيمكن تانفوي ديال لي زانفورماسيون باغ سكوند كما قلنا جيجا اوكتي باغ سكوند. فوالا دونك هنا كما قلنا هذا طابلو، هذا غير بغيتو ديرو بمقارنات كوم سا تعرفوا يعني لكل باريت ميموار شحال لي كاركتيريستيك ديالها. بغينا نقولوا سي بون دونك لا سانكرونيزاسيون سي بون. غادي ندوزو غادي ندوزو صافي سي بون هادشي كامل، غادي ندوزو مباشرة للباريت ميموار روم. دونك اون تيرميني افيك لي رام، لا رام، وغادي ندوزو للباريت ميموار روم. الوغ اشنو نقصدو بباريت ميموار روم؟ الوغ روم سي فولي هي ريد اونلي ميموري، بمعنى يعني ميموار اون ليكتور سول، ميموار اون ليكتور سول.
قلنا هاد لي روم اون جينيرال سو سون دي ميموار مورت، لكن قلنا لا رام فيف وهذه مورت. شنو كنا قلنا في الحصه اللي فاتت الفرق ما بين فيف و فيف ومورت؟ فيف كما قلنا يعني بحال لا رام، تنقولوا سيتي ميموار فيف. علاش؟ لان قلنا خاصها ضروري لينيرجي الكتريك عاد يمكن ليها تكابتي لي دوني، بمجرد ما كتحيد عليها الضوء كاع لي دوني اللي تيكونوا فيها تيمشيو، سي فولاتيليز كما قلنا سميناها فولاتيل. بالنسبه لي روم، لي روم لي ميموار روم اون جينيرال بعدا الشكل ديالهم كيفاش يكون؟ دونك سي فولي سو سون دي سيركوي، فوالا دونك سي تان سيركوي فوي. دونك هادي سي تي ميموار روم فوي. دونك هادي دونك كتكون اون جينيرال يعني تيكونوا في لي بي سي سو فورم دو سيركوي بحال هاد الشكل هذا لاصقه، يعني في يعني لاصقه في لاكارت مير فوي. دونك يعني سي تان سيركوي، هادو هما لي روم. اذا لي روم ماشي ما تيكونوش بحال هاد الشكل هذا، يعني تيكونوا سو فورم دو باريت ميموار بحال لا رام نو، مي سولمون ان سيركوي اوكي بيس ميموار فوي. دونك هذا ان اكزامبل. دونك هاد لي روم كما قلنا يعني سو سون دي ميموار مورت. ما معنى مورت؟ يعني بمعنى انهم يمكن يبقاو محافظين على لي دوني على لي زانفورماسيون ميم اون ابسونس دي انرجي الكتريك. يعني واخا كتحيد عليهم الضوء، يعني الا سجلتي شي حاجه مثلا في هذا السيركوي، سجلتي واحد لانفورماسيون، واخا غتحيد السيركوي من الضوء، دونك هذيك لي دوني اللي تسجلتي فيه تيبقاو ما تيمشيوش. اوكي هذا افونتاج بالنسبه لي روم، مي سو سون دي ميموار كما قلنا اون ليكتور سول. الوغ هاد لي ميموار بيان سور مورت سي فولي، ايزون سيبي اون ايفوليسيون، يعني دازو في واحد المراحل ديال التطور. اوكي اون فوار بيان سور هنا لي ديفيرونت كاتيغوري ديال هاد لي ميموار. الوغ اول حاجه بيان سور انا غادي نحاول من بعد وغادي نرجع للبيوس اللي هو البازيك انبوت اوتبوت سيستم اللي هو في بارتي دي ميموار روم، مي انا غنعاود نرجع ليه حتى نشرح لكم لي ميموار مورت لي روم يعني الاشكال ديالهم كاملين، عاد غنرجع نشرح لكم هاد لابارتي ديال البيوس لان تري امبورطون هاد البيوس باش نعرفوا شنو هو لو رول ديال البيوس في لورديناتور. اوكي دونك غادي نمشيو نشوفوا ديريكتومون اشنو هما لي تيب ديال لي ميموار روم. دونك كما كتشوفوا قدامكم هنا في الكور، الوغ لي روم اون بتي ا بتي ايفولويي en petit à petit évolué de mémoire morte figée à des mémoires programmables puis reprogrammables. شنو كتعني هذه؟ دونك بان لي ميموار روم يعني ils ont évolué يعني تطوروا يعني مع التطور ديال لي زورديناتور. اوكي يعني انطلقنا من دي ميموار اللي كيتسموا فيجي ياك فيجي à des mémoires programmables puis reprogrammables. بمعنى ما معنى في ميموار فيجي؟ بمعنى انت كتجي مثلا واحد ميموار روم بحال هذه كتسجل فيها واحد البروغرام معين، هذاك البروغرام تبقى اون ليكتور سول، يعني ما يمكنلكش صافي ما يمكنش تغير في هذاك البروغرام. اون فوا كتكتبو كيتكتب هنا يعني في هذا البيس ميموار صافي، تما تيبقاش عندنا الحق نبدلوه ولا نقدروا نسيبريميوه، ما تيبقى عندنا حتى شي حاجه. صافي هاد لا ميموار كنديروها في هذيك لاباراي باش غتخدم، ديك لاباراي كتبقى تاخذ هذا البروغرام وتخدم به، ولكن ما يمكنش لينا نغيروه في هذا البروغرام، يعني اون فوا كيتسجل مره واحده. هذا اللي سميناهم ميموار مورت فيجي سي فولي. اوكي بحال اش بحال مثلا كاينين يعني بزاف ديال لي زاباراي اللي كيكونوا فيهم دي ميموار يعني اللي هما بروغراماسيون فيجي ما يمكنش تغير فيها. بحال مثلا الا مشيتو مثلا غير الماكينه ديال الصابون باغ اكزومبل، ماشينا لافي، دونك راه فيها ان بروغرام، دونك هي كتخدم بواحد البروغرام، شحال كدور من دوره وغتوقف وغتجر الماء وغدير هادي غدير هادي. بزاف ديال لي زاكسيون، هذيك لي زاكسيون اللي كديرهم راه كدير سان بروغرام، يعني ان بروغرام اللي تيكون ديجا اونجستري في واحد الميموار فيجي. يعني هنا ما يمكنش انت دير مثلا تغيير في هذاك البروغرام اللي تيكون في هذيك لا ماشين. اوكي يعني هي كتبقى دير هذيك لي زاكسيون ديجا تبروغرامات نهار الاول بهذاك الشكل، كتبقى تخدم بهذاك الشكل، ما يمكنش تغير انت مثلا في هذيك النوعيه ديال البروغرام ديالها. وكاينين يعني من بعد في التطور دزنا اسكون نابيل كما قلنا دي ميموار بروغرامابل. ما معنى دي ميموار بروغرامابل؟ يعني ان تيمكن لينا نبروغراميو هذوك لي ميموار، يعني نحيدوا هذوك البروغرام اللي كان فيهم ونعاودوا
ندخلوا فيهم ان نوفو بروغرام، يعني سو سون دي ميموار كنقولوا حنا بروغرامابل. اولا كتجيب انت واحد لا ميموار يعني بحال هذه كتشريها خاويه، سيركوي خاوي ميموار، وكتحطه في واحد لاباراي اللي كتسمى البروغرامور. بروغرامور هذيك البروغرام هذيك لاباراي بروغرامور كتلصقها مع البي سي وكدوز ليها هي واحد البروغرام، كيولي فيها هذيك البروغرام صاف كاردينا بحال البروغرام اللي كنديرو حنا بالسي ولا بالسي بليس بليس، بحال هذيك الشكل ان بروغرام. اوكي كي فا اكزيكوتي دي انستركسيون بوي دي روم روبروغرامابل. روبروغرامابل بمعنى غادي نكون يعني تندويو على يعني ايفاسي اي روبروغرامي، يعني سيركوي اللي غيبقى لك يمكن تخدم به بليزيور فوا، يعني تكتب فيه ان بروغرام تعاود تمسحو تعاود تاني تبروغرامي فيه بروغرام جديد. اوكي سي روبروغرامابل. دونك ان توكا اون فوا فواغ سا بيان سيغ في هاد لي كاتيغوري ولا لي تيب ديال لي روم. إذا غنبداو بصفة عامة بالنسبة للروم أون جينيرال، يعني روم اللي قلنا اللي هي ريد أونلي ميموري. دونك لي برومي روم إتي فابريكي أليد دان بروسيدي إنسكريفون ديريكتومون دي دوني بينير دان إين بلاك دو سيليكون غراس أن ماسك. سو بروسيدي إي ماتنون أوبسوليت. إذا كما قلنا هاد لي روم هما يعني كانوا تكتب فيهم واحد البروغرام اللي هو بصفورم بينير، أوكي واحد بلاك ديال السيليكون، وكيبقى يعني ميمكنش تغير فيه كما قلنا بالنسبة لي ميموار اللي هما فيجي. من بعد من لي روم طوروا عطاونا سكون نابيل لي بي روم. دونك هما زادوا واحد البي هنا، اش كتعني هاد البي؟ دونك لي بي روم البي كتعني بروغرامابل، و بيان سي روم راه كتبقى نفس لابريفياسيون اللي قلنا هي ريد اون لي ميموري، يعني ميموار اون ليكتور سول. اذا قلنا هاد البي روم هما سو سون دي ميموار بروغرامابل، سو سون دي ميموار روم بروغرامابل. اون ايتي ميز او بوين ا لا فان دي زاني يعني 70 بار لا فيرم تكساس اكسيتيرا. سي ميموار سون دي بيس كونستيتي دو ميلي دو فيزيبل ou de diode pouvant être grillés grâce à un appareil appelé programmeur de ROM, appliquant une forte tension 12 volts aux cases mémoire devant être marquées. Les fusibles ainsi grillés correspondent à des valeurs 0 et les autres à des valeurs 1. Bien maintenant, يعني هاد لي بي روم يعني ما كاينش هنا اختلاف على لي روم اللي قلنا في جي هنا نورمالمون نفس الشيء. هنا يعني واحد المجموعه ديال اللي بغينا نقولوا دي ديود او لا مجموعه ديال لي فيزيبل اللي كيكونوا لينا هاد تيكونوا لينا هاد البي روم، هاد لا روم اللي هي بروغرامابل، وكنحطوها كما قلنا في واحد لاباراي اللي كتسمى البروغرامور دو روم. وهذاك البروغرامور دو روم اش كدير؟ كتكري هذوك اللي سميتو كتعطيك واحد لا فورم بينير، يعني كما قلنا كاين اللي كتردو فورم زيرو يعني، ولا كاين اللي كتعطينا ان، بمعنى غتولي عندنا انفورماسيون بينير 1 0 1 0 1 1 0 اكسيتيرا. دونك ان بروغرام اللي هو فيجي. هادو هما لي بيروم. اذا كما قلنا هاد لي بيروم ما يمكنش لينا نغيرو فيهم، يعني تبقى لو بروغرام فيكس. غندوزو من بعد كما قلنا لي تيب اللي هما كيتسمى لي رو بروغرامابل، اللي قلنا هما التطور الاخير اللي غيعطينا سكون ابيل دونك دي سيركوي رو بروغرامابل. غنشوفو فيهم جوج انواع، كاين لي او بي روم وكاينين لي او او بي روم. اون فوا دو تيب، شنو الفرق ما بين هاد لي او بي روم اي لي او او بي روم؟ دونك اون فوا سا. دونك نتبعو هنا في الكور. دونك عندنا او بي روم. اوكي دونك لي او بي روم او لا لابريفياسيون ديال اريزيبل بروغرامابل ريد اون لي ميموري. سو سون دي بي روم بوفون اتر افاسي. سي بيس بوسيد ان فيتر بيرميتون de laisser passer des rayons ultraviolets lorsque la puce est en présence de rayons ultraviolets d'une certaine longueur d'onde. Les fusibles sont reconstitués, c'est-à-dire que toutes les bits de la mémoire sont à nouveau à 1, c'est-à-dire donc c'est pour cette raison que l'on qualifie ce type de PROM effaçable. Voilà. اشنو كتعني استاذ هاد الفقره هادي؟ راه ما فهمنا والو اشنو قلتي هنا. واخا غادي نشرحو. اذا قلنا لي او بي روم هما هي هادي اللي عندي انا اكزاكتومون. دونك هادي اللي عندي كتسمى او بي روم، وانا نقول لكم علاش او بي روم. هاد او بي روم كما قلنا سي ايرازابل يعني ايفاسابل، ايفاسي ايرازابل يعني ايفاسابل.
دونك سي بيروم، يعني هو بيروم يعني نفس هاد الكاتيجوري اللي دوينا عليها. هادي ما يمكنش نمسحوها، هاد لي بيروم قلنا ما يمكنش نمسح البروغرام، ولكن النوع او بيروم، لاحظوا بيروم يعني بيروم وزدنا عليها واحد الاو بمعنى سي تان بيروم كون بو ايرازي، او لا بمعنى اخر كون بو ايفاسي، ايفاسي لي دوني اللي كاينين فيه. دونك هنا كيفاش الطريقه باش كنمسحوا هاد لي دوني بالنسبه لهاد لي او بيروم؟ هاد لي او بيروم كما قالوا لنا هنا هو عندهم واحد الفيتخ، واحد الجاجه. لاحظوا مزيان، انا نقرب عليكم في الكاميرا باش تبان لكم مزيان. فوفوي دونك لاحظوا هاد السيركوي، لاحظتوا واحد الجاجه كاينه الوسط، فوفوي شفتوها بحال المرايه الوسط، واحد يعني واحد هذه نورمالمون ما كتكونش ديما مفتوحه، هو نورمالمون تيكون يعني تيكون واحد التيكيت مغطيه هذيك يعني كاريت بحال هكا، تيكون مغطيه هذاك هذه، ما خصهاش تكون ما تبقاش مفتوحه، تيدير واحد التيكيت كيلصقوها هما فوق هاد الفيتخ اللي قلنا، هاد الدجاجه هذه اللي الوسط على العين كنسميوها هذا نوكسيتين اي عين، كيكونوا مغطينها. علاش؟ لان هاد الفيتخ هذه الا عرضتيها يعني الا عرضتيها الاشعه الفوق بنفسجيه لي زيلترا فيولي لي غيون الترا فيولي، اش كيوقع؟ كتمسح هذيك لا ميموار، كترجع كلها في ليطا واحد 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 بحال قلنا، يعني كتولي في ليطا انيسيال، عاوتاني كتحطها في واحد لاباري بروغرامور وكدوز ليها البروغرام من جديد، النوفو بروغرام. اذا هاد لي ميموار هادو، اذا لافونتاج ديالهم هما كما قلنا كيمكننا نعاودو نبروغراميهم، وكما قلنا باش كنمسحوهم تنمسحوهم ضروري كنحيدو هذيك ليتيكات اللي كاينه هنا، كنحيدوها كنخليو هاد الجاجه باينه، وكنجيبو واحد البوله اللي كيكون فيها هذيك الاشعه غيون الترا فيولي، كنبقاو حاطين على هاد هاد الدجاجه هادي حتى كتمسح هذيك لا ميموار، كترجع في ليطا انيسيال يعني توت لي فالور وعاده كنهزو هاد السيركوي ندويو نحطوه اباراي بروغرامور، كنعاودو ندوزو فيها لو نوفو بروغرام. في كنا كنصيبو هاد لي سيركوي هادو فين كانوا اكزاكتومون بزاف في لي زاباراي ديال التليفون ديال لي تيلي بوتيك، لا تعقلوا على لي تيلي بوتيك، هذوك لي زاباراي ديال التليفون كانوا كلهم ايكيبي بهاد لي ميموار اللي كيتسموا لي اوبيرون. كان دوك كانوا ممكن يعني نبروغراميو ديك لي زاباراي ديال التيليبوتيك، كل واحد تيبروغراميها بشكل اللي بغا، كان اللي كان تيدير لينيتي كتسوى مثلا جوج ثلاثة دراهم لينيتي، كان اللي كان تيدير 4 دراهم، كتمشي لواحد التيليبوتيك كيصرط لك الفلوس دغيا. علاش؟ لأن هذاك السيد كان مثلا تيدخل وكيعاود يجيب شي واحد وكيعاود يبروغرامي ليه هذيك باش تولي يعني لينيتي كتاخذ تقول لها كلمة تمشي لك الدراهم، وكتمشي لشي بلاصة أخرى عند شي واحد اخر كتلقاه مثلا درهم تتقاداوي بها شحال على اين. دونك هادشي ما بقاش دابا. اوكي دونك غير بغيت نقول لكم يعني هادو فين كانوا، هاد كانوا بزاف هاد لي اوبيرون، دابا حاليا مابقاوش كيتستعملوا. اوكي لان عندهم، علاش؟ لان عندهم هاد ديف، عندهم ديفو. شنو هو الديفو؟ هو كتعرفوا بان لي غايون سولير يعني الاشعه ديال الشمس فيها لي غايون الترافيولي، فيها الاشعه تحت بنفسجيه، بمعنى الا هذاك الكاغط هذا طار ولا وقع شي مشكل تحيد هذاك الكاغط، يعني غير الضوء ديال الشمس يقدر يمسح هاد ديال الشمس، يقدر يمسح هاد البروغرام اللي تيكون عندك هنا، يعني سون فراجيل يعني لي غايون، يعني ما خصهمش هما يكونوا ديما مغطين ديما في الظلمه. اوكي يعني اون فوا مشى تعريتي لهاد العين كيمشي منها كاع البروغرام اللي كان فيها تيتمسح ترجع في ليطا انيسيال. صافي كنظن واضح مزيان. غادي ندوز دابا للنوع الاخير اللي هو لي او او بيروم. الوغ لي او او بيروم اللي هي زادت واحد الاو وحده اخرى، يعني سي او بيروم، يعني كما قلنا او بيروم سي ايريزيبل بروغرامابل ريد اون لي ميموري، وزدنا واحد الاو اللي هي الكتريكيلي. اوكي دونك هنا يعني شي حاجه اللي هي الكتريك، جو بو ايفاسي هاد لي ميموار اللي هي ايريزابل ريد اون لي ميموري، جو بو ايفاسي هاد لي ميموار اوبيرون باش ماشي بلي غايون انترا فيولي، ولكن بواحد ان سامبل كورون الكتريك انتر لي بروش ديال هاد، يعني ما بين هاد الرجيلات ديال هاد السيركوي كاينين بيان سور دي بروش، مثلا رقم 5 مع هادي كندير لهم واحد كود سيركوي تي. اوكي واحد الكورون الكتريك كتمسح هذيك لا ميموار، يعني هنا هادو
ماشي ضروري نحيدهم، ماشي ضروري نحيدهم من لاكارت، نقدروا نخليوها لاصقه في لاكارت مير، ماشي بحال الاولى اللي هي ابيرم كيخصنا نحيدوها، اوكي ما خصهاش تكون لاصقه، حيدوها ونفلاشيوها وعاد نديروها بروغرامير. اما بالنسبه لهادو اللي قلنا احنا ابيرم، فوالا دونك مثلا هذه فوالا فوي هاد لو سيركوي حنا غادي نشوفو ندويو عليه دابا اللي هو البيوس كي في بارتي دي او او بي روم فوي دونك هذاك لو سيركوي بيوس اللي كنا دوينا عليه ديك المره في لاكارت مير لاك البيوس اللي هو هذا فوي دونك هاد البيوس بيان سور اي في بارتي دي او او بي روم يعني ماشي ضروري نحيدو دونك من تما يعني ان سامبل كورون الكتريك ممكن يفاسي ونعاودو نبروغراميوها من جديد يعني نعاودو ندوزو ليه ان نوفو un nouveau programme. Voilà, donc ce sont des ROM effaçables, mais contrairement à EPROM, celles-ci peuvent être effacées par un simple courant électrique, c'est-à-dire qu'ils peuvent être effacés même lorsqu'elles sont en position de l'ordinateur. Et là, même si on a l'ordinateur, on peut le faire avec l'ordinateur, on peut le faire. Vous savez? Donc, on donne d'abord, voilà, vous savez, surtout d'abord, les ديفيرون كاتيجوري ديال لي ميموار روم روم بصفه عامه اذا قلنا لي روم لي تيب كاين عندنا كاين عندنا دوك راه عطاني الميساج ديال 10 مينوت دوك ان فوا تكمل 10 مينوت راه غادي مباشره نلونسيو الحصه الثانيه من بعدها صافي كنظن بلا ما تمشيو يعني غير تكمل جوج دقائق ابري راه غنديرو نلونسيو السيونس الثانيه الوغ كما قلنا لي تيب ديال الروم سون دي كيما قلنا كاين عندنا لي روم بصفه عامه اللي هما ميموار اون ليكتور سول قلنا هادو ايزون سي بي ايفوليسيون دزنا من سكون نابيل لي بي روم بوي دزنا لي او بي روم اللي قلنا هادو سي افاسابل كيما كنا نمسحوهم وكيما قلنا باش بلي غايون الترا فيولي ودزنا في اخير سكون نابيل لي او بي روم اللي هادو قلنا حتى هما روبروغرامابل مي بار ان افاسابل اي روبروغرامابل بار ان سامبل كورون الكتريك فوالا دونك التطور ديال او او بي روم اش غيجي من بعدو بيان سور هنا غادي ندوزو يعني ما بقاش من بعدو كدوزو مباشره لسكون نابيل الكاتيجوري الاخيره اللي هي الفلاش لا ميموار فلاش وقلنا بان لا ميموار فلاش يعني هي تقريبا حتى هي عندها نفس لي كاركتيريستيك ديال لي او او بي روم اوكي وقلت لكم بان الميموار فلاش هي اللي كنصيبوها هي هذه هي اللي قلنا كنصيبوها في لي كلي اس بي اوكي دونك حيدنا هاد الغطاء فوالا فوايي دونك كلي اس بي كتلقاو فيه توا واحد السيركوي فوايي هذاك السيركوي هذا هذا راه سيتين ميموار اوكي اللي كتسمى قلنا او او بي روم باردون كتسمى ميموار فلاش باردون ميموار فلاش والميموار فلاش كما قلنا عندها نفس لي كاركتيريستيك ديال نفس لي كاركتيريستيك ديال او او بي روم يعني تيمكن لك تاهي تمسحها دونك تمسح لي دوني اللي فيها وتعاود تكتب فيها من جديد دونك نتوما راه كتعرفوا ديجا الكلي يو اس بي راه كتسجلوا فيها لي فيشي كتسجلوا فيها دي فيديو كتسجلوا فيها اي حاجه ونهار عاوتاني كتبغي تمسحها راه كتمشي تفلاشيها اولا كنقولوا حنا هاد العمليه كنسميوها الفورماتاج كتفورماتيها يعني كتمسح كاع لي دوني اللي كاينين فيها وكتعاود تبدا تكتب فيها عاوتاني من جديد يعني كتخويها وتعاود تعمرها عاوتاني العمره تعاود تخويها وتعمرها يا با دو بروبليم يعني دي ميلي دو فوا ما كاين اوكان بروبليم تمسحها وتعاود تكتب فيها الى ما لا نهايه صف بيان سور الى وقع فيها شي بان اللي هو ماتيريال اذا هاد لي ميموار فلاش كما قلنا هذيك المره بان سي تي ميموار ايديال علاش ايديال عندها لي زافونتاج ديال لي روم بمعنى انها ما كت يعني ما كتمشيش يعني ما كتمشيش منها لي زانفورماسيون ما تمشيوش منها لي زانفورماسيون الى حيدنا عليها الضوء يعني واخا كنحيدوها من الضوء كيبقاو فيها لي دوني دونك هذا لافونتاج ديال لي روم وعندها قلنا لافونتاج ديال لارام اللي هي لا فيتيس السرعه لان كتعرفوا قلنا لارام راه اسرع من لاروم سريعه بالنسبه لا فريكونس هذيك الدي بي ديال العدد الدي بي ديال لي دوني باش تقدر يمشيو لي دوني في لارام راه شفتوا في هذيك الطابلو يعني الصغيره فيهم كاع كاين بليزيور جيجا باغ سكوند يعني كيمكن لك تنفو بليزيور جيجا باغ سكوند في حين ان هاد لي روم يعني لا فيتيس ولا الدي بي ديالهم تيكون صغير يعني ماشي ما عندهمش واحد لا فيتيس اللي هي كبيره بالنسبه يعني هاد لا ميموار فلاش خدات المميزات اللي هي لي زافونتاج ديال لارام اللي هي السرعه عندها السرعه اذا الفلاش عندها السرعه زائد انها كما قلنا
ils peuvent stocker les informations même en absence d'énergie électrique. Ou هذه مميزات ديال ديال لا روم. اذا لا ميموار فلاش دابا ولات هي لا ميموار ايديال سي فولي، عندها سرعه وكتمكن ليها تبقى واخده لي دوني اون ابسونس دينيرجي الكتريك. سي بور سا كما قلنا ولات معتمده في بليزيور اباراي. اذا دابا ميموار فلاش كما قلنا في الحصه اللي قبل تمكننا نلقاوها في التليفون اللي كنهضروا به، التليفون ديالنا هذوك لي دوني اللي كنسجلوا التصاور كلشي كيتسجلنا في التليفون كيتسجلوا فين؟ في واحد واحد السيركوي تسمى ميموار فلاش كان عندك في التليفون ديالك. في التلفازه نفس الشيء، راه التلفازه باش خدامه حتى هي كتلقى التلفازه فيها بروغرام ديال النيميريك اكسيتيرا، يعني التلفازه دابا ولا انتيغري فيها النيميريك، يعني هذاك البروغرام باش كتخدم فين ستوكي؟ ستوكي في واحد لا ميموار فلاش. مشيتي مثلا لبالادور ام بي 3 ولا الام بي 4 فاش كتسمع الموسيقى او لي زاباري ديال لي فوتو او لا اباري فيديو او لي زامبريمونت ولا كاع لي زاباري جداد دابا حاليا اللي كاينين في لو مارشي كلهم كيستعملوا فيهم سكون هذا النوع اللي قلنا اللي هو لا ميموار فلاش. فوالا دونك كنتمنى نكون توفقت يعني في الشرح ديال لي ميموار. دونك غادي نرجع دابا غادي نرجع لا بارتي اللي قلت لكم غادي نرجع ليها اللي هي لا بارتي البيوس باش نكملوا هاد لا بارتي ديال الميموار وندوزوا لحاجه اخرى. فقط 5 مينوت دونك اسبيرون نكملوا بهاد لا بارتي باش ان شاء الله الحصه الثانيه نديروا اوتر شوز. دونك البيوس دونك ركزوا معايا مزيان. الوغ البيوس اشنو هو؟ البيوس نوريه لكم بعدا في لاكارت مير ديجا شفناه ونعاودوا نشوفوا مره اخرى. اذا البيوس كما كتشوفوا معايا هنا فوالا دائما كنلقاو حداه دائما تلقاو حداه يعني كما قلنا واحد لابيل هاد الحجره هذه بحال ديال المكان هاد لابيل كتحيد هادي كتحيد ديما كنصيبو وحده. دونك هذا هو البيوس فوي. دونك حتى هو سيركوي بحال هادو اللي وريتكم دابا. بالنسبه لكارت مير اللي شويه جداد ما كتلقاوش كبير دوكا كتلقى شويه صغير كتلقاو صغير اوكي بحال هذه كارت مير جداد من هذيك الاخرى هذيك شويه قديمه. لاحظوا هالبلاصه هنا فين تتكون لابيل هذه هنا هي لابيل محيده وهذا السيركوي اللي حداها وهي مربع وهي شفتوه. دونك هذاك هو البيوس. دائما البيوس باش ما تبقاش تقلب باش ما يتغالطش ليكم مع دوطر سيركوي لان تلقاو في لاكارت مير تلقاو فيها بزاف ديال السيركوي باش ما كيتغالطش ليكم مع البيوس دائما في الغالب كتلقاو دائما حدا هذيك لابيل ديما هذاك السيركوي البيوس كتصيبو حدا لابيل صافي كنظن واضح. اذا هاد البيوس شنو هو؟ هاد البيوس يعني اول حاجه اش كتعني بيوس؟ سي بازيك البي كتعني بازيك انبوت اوتبوت سيستم. بازيك انبوت اوتبوت سيستم بمعنى سي فولي هو سي ان بروغرام كي بيرمي دو بيلوتي لي انترفاس دونتري اي سورتي ديال سيستم. بازيك انبوت يعني اونتري اوتبوت سيستم يعني كما قلنا بيلوتي ولا اي بيرمي دو جيري لي انترفاس دونتري سورتي ديال السيستم. شنو هما لي انترفاس دونتري سورتي ديال السيستم؟ كنا ديجا درنا عليهم في الحصه الاولى اللي هما كاع لي بور اللي كنلقاو في لاكارت مير اللي كيجيريو لونتري والسورتي كلشي لي بور اللي دوينا عليهم يعني ديال الصوت ديال الكلافي ديال لا سوري في كنبرونشيو ليكرون اكسيتيرا توت هذوك لي بور اللي كنلقاو في لاكارت مير اللي كيتسماو لي كونيكتور دونتري سورتي اكسيتيرا وحتى لداخل يعني حتى هاد يعني حتى لا رام والميكرو بروسيسور يعني حتى هادو حتى هما كيدخلوا بارمي لي كونيكتور دونتري سورتي. شكون اللي كيجيري هاد لي كونيكتور ولا كيبيلوتيهم؟ هو البيوس. واخا اذا هاد البيوس شنو هو؟ هو عباره على سيركوي فيه ان بروغرام اوكي. هاد البروغرام هو اللي يعني يمكن لك تجيري به كاع هذوك لي زونتري سورتي. كيفاش ممكن تدخل لهذا البروغرام ديال البيوس؟ فاش يلاه كتشعل البي سي كتلاحظوا دائما تيقول لك ابوي سير اف 10 او لا اف 12 فور اكسيدي او سيت اب. الوغ هذاك السيت اب بروغرام ديال السيت اب هو البروغرام اللي كاين في البيوس يعني السيت اب كنسميو حنا السيت اب بيوس. اذا هذاك السيت اب هو بروغرام بازيك اللي يمكن لك تتحكم فيه من كاع لي زونتري سورتي ديال السيستم. بغيتو تدخلوا ليه راه ملي كتشعلوا البي سي فاش الله كتبان لكم هذيك ليكرون الاولى راه كل بي سي وبيان سور شنو هي لا توش اللي كتكون عنده. كاين اللي كيقول لك ابوي سير اف 10 بور اب اكسيدي سيت اب كاين اللي كيكون عنده اف 2 كاين كيكون عنده يعني ديل اكسيتيرا. واخا ملي كندخلوا لهذاك البيوس يعني اشنو كنلقاو فيه؟ كنلقاو فيه مجموعه ديال لي كوموند كنتحكموا في بزاف ديال الحوايج. دونك حنا دابا ماشي هذا هو لوبجيكتيف ديالنا. حنا غادي نحاولوا نقسموا هذا البروغرام يعني البيوس الا بغيتو تقولوا غادي نقسموه لبليزيور زون.
بليزيور زون، سي بيان دوماج ما عنديش باش نرسم لكم، مي غادي نحاول ندير لكم هنا مثلا، خليش تبعوا معايا، خا الوقت غادي ها هو غادي يكمل الدقيقة، مي ماشي مشكل، دونك لا كمل بقاو نكملوا، اوكي. إذا أنا غادي ندير هنا نتراسي لكم واحد زون تكست باش تفهموا مزيان. فوالا فوالا، دونك غنفترضوا هذا هو، غنفترضوا هذا هو، هذا هو البيوس، اوكي. الوغ ان انتيريور غادي نعاودوا نتراسيو، دونك انسيرسيون لي فورم. فوالا، دونك باش نشرح لكم مزيان، دونك الى صافي سي بون غادي تقطع، المهم لا تقطع بقاو، المهم ما تمشيوش، انا نعاود لونسي الحصه الاخرى. دونك انا غنتراسي لكم هذا اون اتوندون. فوالا، باش نشرح لكم نيت مزيان هاد لابارتي ديال البيوت باش تفهموها. فوالا، دونك لي ديفيرون زون لي تيكونو في البيوت. Voilà. C'est bien. Voilà, donc